بلوچستان ءِ ضلع قلعہ عبداللہ ءَ آرت ءِ نیاد ءِ تہا سک ءَ گیشی بوتگ۔ زانگ بیت کہ قلعہ عبداللہ ءَ 100 کلو والا آرت ءِ باچکہ ءِ نیاد 11,000 ءَ سر بوتگ۔ اے درگت ءَ گوشگ بیت کہ سرکار ءِ نیمگ ءَ سستا آٹا پہ مئے ہلک ءِ مردماں دروگ ثابت بوتگ۔ قلعہ عبداللہ ءِ مہلوک ءِ گوشگ انت کہ سرکار ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ ما شمارا سستا آٹا پیکج دییں، بلے مئے ہند ءَ اے وڑیں ہچ راشن پیکج پہ گریب مہلوک ءِ واستہ آرگ نہ بوتگ۔ آہانی گوشگ انت کہ مئے ہند ءِ گریب ءُ بزگیں مہلوک ہمے گران نیادیں آرت ءِ بہا زورگ ءَ مجبور انت ءُ باز جاہاں گریب مہلوک باز براں وتی زند ءَ ہم شامی ءَ ہم گوازینگ ءَ انت۔ گوشگ بیت کہ ہلک ءَ پیسرا آرت ءَ مزنیں کچے ءَ ذخیرہ کن انت۔ ہمے کہ مارکیٹ ءَ آرت شارٹ بیت، گڑا ہمے آرت بیپار کنوک ہمے آرت ءَ پدا گران نیاد ءَ بہا کناں۔ زانگ بیت کہ ہمے آرت ءِ یک نیمگے ءَ گران نیادی ءَ مردماناں سرین پروش کتگ ءُ دومی نیمگ ءَ باز جاہاں ہرابیں آرت بہا کنگ بیت۔ چہ ہمے گئیتگیں آرت ءِ کارمرز کنگ ءِ سبب ءَ نوں دمگاں مہلوک جدا جدائیں نادراہی ءِ دیمپان انت۔ مہلوک ءَ گوں سرکار ءَ لوٹ کتگ کہ چہ اے نگیگیں جاور زوت پہمگ بہ بنت ءُ آرت ءِ گران نیاد بہا کنوکانی سرا کاروائی بہ بیت ءُ پہ لس مہلوک ءَ سستا آٹا پیکج دیگ بہ بیت۔ وش نیوز، قلعہ عبداللہ۔